دوستو هي آ اسد الله خاصخيلي جنهن ميلو هي ٽنڊو آدم فوجي موڙ تي لڳرايو آ. اچو ته سائين تان ڪجهه هن ميلي جي باري ۾ پڇون. ۽ جي سائين اسد ڀائي اسان کي ٻڌايو هي ميلو ڪڏهن کان وٺي پيو لڳي، ڪير پيو لڳرائي؟ هي هن پهريون سال عيد کان ٻئي ڏينهن کان چالو آهي ميلو. انشاء الله هن ميلي کي وڌائڻ جي اسان جي وڏي ڪوشش آهي. انشاء الله ايندي سال هن کان ڀلو ٿيندو. جي هن جو سپورٽ آهي توهان کي ڪنهن جي زميندارن جي يا ڪنهن جي؟ جي شڪيل احمد مري صاحب. شڪيل احمد مري صاحب هلو مهرباني. سان ٽائيم الائي ٿي ويو آهي. ميلو سائين عباس پير رحمة الله عليه جو اڄ آخري الوداعي ملاکڙو توهان جي پنهنجي شهر ٽنڊو آدم سڪي جي ڀرسان فوجي موڙ تي جنهن ۾ اڄ تارن جا ميلي جو اڳواڻ محترم جناب وڏيرو سانوڻ خاصخيلي اسد علي خاصخيلي جيڪي اڄ پنهنجي فائنل جا سيٽ شيدي به شيدي آ، شيدي به خانداني پهلوان آ، ها شيدي، هي پهلوان انب شيدي، بکر شيدي. پهلوان صوف ملوکاني ۽ پهلوان ملهار شيدي، ملهار شيدي، صوف ملوکاني، صوف ملوکاني، هاڻ اچي پهلوان، ان جا اچي پهلوان دودو ڏاهري، اچي پهلوان دودو ڏاهري. شمن دکڻ، ٽي جوڙ اچن، اچي پهلوان شمن دکڻ، واه پهلوانو، ڪاري سلوار سان پهلوان ڀنڀرو، ان جي سامهون پهلوان ضمير شيدي، ٺٽو ضلعو ۽ سانگهڙ، اتر ۽ لاڙ، سخت مقابلا، اڄ مقابلا آهن دان جا، اکرن جا، ڪاريگرن جا، پنهنجي تان اڄ ڀاڙا، چاٺا، اندريان ۽ ٻاهريان، اکڙيون موريون، ٻچيون ملڻ، پاسا ۽ پٺا، اڌ ڪئي منهن، ڪانء بولاٽي، اٺ بولاٽي، ننڍو هجي وڏو هجي، پوڙهو هجي پڪو هجي، ڪارو هجي ڀورو هجي، پوليس وارو هجي چور هجي، ملو هجي موالي هجي، اڄ واجا وارا. قادر ڀائي خاصخيلي جون مهربانيون جنهن انعام موڪليا 200 روپيا. فقير ادا هڪڙو منٽ ضمير. توهان کان بچل محمد بچل مڪراني ان جو تمام مهربانيون جيڪو ڀاء نبي بخش حاجاڻي سان گڏ انعام 200 روپيا 200 مڪراني ڀلي گوتم فقير هجي يا مشائخ هجي يا ڪل پوتا هجن هر جڳهه تي انعام سخت مقابلا جهڙو مقابلو رات ڇڏيو هجون اتي شروع. واري ڀنڀرا هئا، ڀنڀري جا وارا بسٽ پيا لڳن، ڪليشن جا بسٽ، جيٿڙي جا بسٽ، ٻارڙا پوئتي ڪيو، سخت مقابلو، واري ڀنڀرا هئا، جهڙو ڀنڀرو تهڙو شيدي، ٻئي نوجوان، هڪڙو بت، هڪڙو وزن، هڪڙو قد، ها پهلوان هئا. مهربانيون ديدار خاصخيلي جون تمام مهربانيون. مولا ان کي سدائين آباد رکي. سخت مقابلو جي اسد علي خاصخيلي وا مونس خاصخيلي رحمان خاصخيلي رحيم خاصخيلي. ميلي جي اڳواڻ محترم جناب بدري ساهو خاصخيلي جون مهربانيون جنهن انعام موڪليا 500 روپيا. ميلي جو اڳواڻ چاچو ساهو خاصخيلي انعام 500 روپيا. واه پهلوانو هاڻ پنهنجا پير سائين زاهد شاهه جيلاني پير سائين زاهد شاهه جيلاني ڀلو وڻي. مونس ڪونهي هي اڃا ان کان ننڍڙو آ. ٽيپو سلطان سخت مقابلو پهلوان ڀنڀرو ڀنڀرو مهربانيون سيٺ ويرومل جو جنهن نام ڪڍائي 500 روپيا سيٺ ويرومل اسان جي معتبر ڏيا سيٺ ويرومل پاڻ سيٺ آهي جنهن جي پيٽي آهي هتي فوجي موڙ تي مان پهلوان ڀنڀرا هئا ڀنڀرا هوشيار ٿي پر شيدي به شيدي ٿي. ها هي شيدي او شيدي آ نه اها مل اتي بيهرو اتي بيهرو بس فقير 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 مڙس دا وڙهيو مرن تنهنجا پي پي. سو ٽيم الائي ٿيندو پيو وڃي پهلوان گل. پهلوان ضمير شيدي ۽ پهلوان گل بهار ڀنڀرو انهن تي بل آهي 800 روپيا. ڀنڀرا تمام ڀلا پهلوان آهن. ضلعي سانگهڙ جا پهلوان گل بهار ڀنڀرو، پهلوان مير حسين ڀنڀرو، ڀنڀرا خانداني پهلوان آهن. هيڏا شيدي ۽ پهلوان ڀنڀرو بل آهي 800. پهلوان ضمير شيدي ۽ پهلوان گل بهار ڀنڀرو، پهلوان ضمير شيدي ۽ پهلوان گل بهار ڀنڀرو ۽ شيدي شيدي اهو شيدي جي ٻولي هجي پهلوان تياري ڪري پهلوان چوف ملو کڻي. امير شيدي جهڙو ٺٺو بي واجو ماريو پهلوان گل بهار ڀنڀري کي. مار پهلوان شمن ڊگر هاڻ اچي ويا آهن انٽرنيشنل پهلوان سومو لوکاڻي ملهار شيدي واڌو ته ڏهري واه. سخت مقابلو، گل محمد ماهر. 600 رپيا ڊکڻ شمن ڊکڻ تعلقو ٽنڊو آدم جو صدر واهه پهلوان واهه ضمير شيدي کي انعام ضمير جو قدر ڪريو بل ٿورو وڌايو فائنل وارو بل وڌايو هڻ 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 شمن هڻ پيء تي هڻ هڻ هڻو واهه ري واهه ها اهو جو جان به مير جت جان به پهتو. گل محمد خاصخيلي ان جي ننڍڙيء مون کي انعام پهچايو آهي پنهنجي مرحوم جو مهربانيون واهه پهلوان هڻ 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 هڻ. جي انعام ڏيو الاڻي آچاري کي انعام ڏيو دوستو ملن جو قدر ڪريو. بسم الله فقيرن جو قدر ڪيو فقيرن لاء منهنجي اپيل آهي فقيرن جو قدر ڪريو بل جي شروعات ڪريو ڀلي جوڙي آهي تان جي سامهون پهلوان ادا ٽي جوڙا رحمان ڪريو ته وري ادا نعيم ۽ شريف ۽ ملڪ ڪرايو هاڻي ملڪ کي نپيرو ڪندا پهلوان ملهار شيدي پهلوان صوفو ملڪاڻي ٻئي جوڙي ۾ سوڍو جوڻيجو ۽ پنجابي واهه پهلوان واهه بل رکو شوقين اٺايو الائي بل ٿورو آهي واڙي جان به مير جتو آ صوفي ملوڪاڻي ڀلي شيدي به شيدي آ ها ادا جان به مير جت جنهن جو بل ٿي ويو صوفي ملوڪاڻي ان جوڙي تي 200 بل ٿي ويو 700 رپيا. مقابلا سخت. ماستر صاحب الله بچايو خاصخيلي زمان خاصخيلي سردار زمان خاصخيلي واه پهلوان آ شوڪت صاحب اڃا نه پهتو آهي چاچو ليمو نه پهتو آهي يقينن واه پهلوان آ سهڻو مقابلو شيدي جاپو هنيو شيدي جو جاپو ڪونهي ائين سمجهو ته شيدي اپريشن پيو ڪري هي شيدي باقاعدي ماڻهو جي اپريشن ڪندو آ واه ري واه ها اپريشن ٿيٽر کان پهرين شيدي ڪري اسد صاحب جي طرفان مهربانيون. مريد ڏکڻ تياري ڪري مريد ڏکڻ مونس هن تي وڏي جو نالو آهي پنهنجي ڏاڏي جو چاچا خير محمد خاصخيلي جو نالو هن تي آهي پر ڪوڏاڻي مان مونس چوندا آهن مونس خاصخيلي مور جو ڀائٽيو آهي نبي بخش ۽ شهزادو اسد جو ڀاڻيجو هن جي مهربانيون پهلوان فقير ارباب علي خاصخيلي مير حسن ڀنڀرو. واھ واھ شيدي سان گڏ دوست سيفٽي پيا ڪڍائين دوستن کي گذارش آهي. ماما قادر ادا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ. احمد مري صاحب پهچي ويا آهن ان لاء به. هن علائقي جو هن ڳوٺ جو مير حسن مري نه پر آئون چوان ٿو ته اسان جي لاڙ جو وڏو هڪ. مرحوم رئيس رسول بخش مري ڪون ڇڏائي ان جو شهزادو اسان جو معتبر دوستو ادا مير حسن هڪڙو منٽ رڳو ٿوري اڳيان هل چل پور تي مهرباني صوف کي انعام ڏيو ملوکاڻي جو قدر ڪريو صوف کي انعام ڏيو دوستن کي اپيل آهي ادا ٿورو سامهون پري ٿيو مهرباني ڪري سورو. اسان هي چهرو ڏٺو ڳوليو پئي مون شڪيل صاحب جي اڄ نصيب ٿيو آهي مون ديدار ڪيو آهي هونئن ته اسان ٽي وين ۾ ۽ ميڊيا ۾ ڏٺو آهي شڪيل صاحب پر اڄ روبرو مون ڏٺو آهي تمام چوڏهين جو چنڊ قابل احترام رئيس شڪيل احمد مري صاحب هيڏانهن پهلوان مير حسن ڀنڀرو پهلوان فقير ارباب علي خاصخيلي پهلوان نعيم شيدي شريف وئيس. مور مور ها مهربانيون بابا لانو سخت مقابلو شوڪت خاصخيلي جيڪو شڪيل صاحب جو جنرل مئنيجر آهي ملاکڙي جو اڳواڻ اسان جو سپر سر اڳواڻ جو آهي واري مير حسن ڀنڀرا والا مير حسن جو عهديدار آهي هن کي انعام ڏيو فقير آهي فقير آهي. هي ٿورو ڇوڪرا اڳيان پري ڪريو مون شڪيل صاحب لاء. پاڻ تهڙي سٽا اٿس ساٿ جي. آئون ناچيز ادنا مشتاق مڱريو مٽيارن کان آئون شڪيل صاحب کي اجرڪ پارائيندس خدا کي مڃيو هڪڙي تاڙي وڄايو. پهلوان ايڏا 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 شيدي نعيم. ڪامي تو ڀران نه گهر پيا ڪتا ڦرن. ايڏا وڏو ملوڪاڻي صوفي جو قدر ڪيو مهربانيون سائين شڪيل صاحب جون رئيس شڪيل احمد مري. جي انعام موڪليا مون ڏي 2000 روپيا چاچي ليمو خاصخيلي واه جا ليما خاصخيلي واه چاچي ليمو خاصخيلي جيڪا شڪيل صاحب نه هو ته شوڪت خاصخيلي انهن کي چارئي ڏينهن ڊيوٽي ڏني باقاعده شڪيل صاحب کي ڪا ڪمي محسوس نه ٿي ڏنو هر طرح جا انعام بل واه ري واه وڏيرو ليمو خاصخيلي خاصخيلي قوم جو معتبر واه پهلوان واه وئيس شيدي شيدي وئيس ڪهڙا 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 گهر پيو کڙو وڃي هڻ هيٺ هڻ ها هڻ واه شيدي واه واه شيدي واه. انعام ڏيو، ببري کي انعام ڏيو، مير حسين جو قدر ڪريو، انعام ڏيو سپ ملوڪاڻي کي، وارا، چاڪا، پوليس، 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 لڳي تاڙي، لڳي تاڙي. ڪندو لڳي ته ڪيئن به ٿڙي ور ڪري. صوف کي انعام ڏيو. هاڻ رئيس شڪيل احمد مري صاحب کي اسان جو غريب يار آهي محترم وڏي ساڻ جو ڀاء آهي قادر ڀائي خاصخيلي پنهنجي ڳوٺ جي امير رئيس شڪيل احمد مري صاحب کي سنڌ جي ثقافت اچڻ پيش ڪندو. هڪڙي زور سان تاڙي لڳي. واه پهلوان واه پهلوان وئيس وئيس ۽ پهلوان شيدي نائب شيدي ڀلائي شيدي ڀائٽيو مولا بخش شيدي پٽ واه پهلوان بس سيٺ نيرومل بهادر خاصخيلي ساڻ خان خاصخيلي پر اسد علي خاصخيلي واه واه ها مريو مريو هن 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 واه ري واه مريو ٿلو مريو ٿلو ها ڏينهن تاريخ مهينو. گلبهار ڀنڀرو، پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان ضمير سيدي انهن تي بل آهي حاڪم جو 500 ۽ تمام ڀلي جوڙي آ ضلعو نواب شاهه ضلعو سانگهڙ پهلوان پرويز خاصخيلي ۽ پهلوان نورو نور محمد ابروهي. بل ٿيو 1300، پهلوان گلبهار ڀنڀرو، ضمير سيدي، انهن تي بل آهي 1300، پهلوان پرويز خاصخيلي ۽ پهلوان نور محمد بروهي، پهلوان بروهي ۽ پهلوان خاصخيلي، چمن ڊکڻ گلو ماهر، هيڏانهن پهلوان دودو ڏاهر ۽ پهلوان الله ڏنو حاجاڻو. ريمو خان خاصخيلي، شوڪت خان خاصخيلي. محترم جناب 500 روپيا اسان ڏي انعام تمام ٿورائتا الله پاڪ ان کي سدائين آباد رکي. پهلوان خاصخيلي ۽ پهلوان بروهي شاهه صاحب جو بيت آئون چوندس ته ٿورا مٿورا موٽي ماروئڙن جا ٿر ۾ واري ٿوري تي آب گهڻيرا ڀلايو ۽ ڀيرايو ڳڻي ڳڻي دس ڪيترا. مهربانيون سائين شوڪت صاحب توهان جون. شوڪت خاصخيلي چاهي ليمو خاصخيلي. هوشيار ٿي پهلوان ڪري هوشيار ڀاء خاصخيلي پهلوان ٿي. هي خاصخيلي تمام هڪ جادوگر پهلوان آ. هتي خاصخيلي قوم به لائي آ. بروهي هوشيار ٿي تو به ٻروچ ۽ ساسولي مينگل بروهي هوشيار ٿي. بائين کشي بائين کشي کٻي پرزا کٻي پرزا رئيس. ها هوشيار هوشيار ٿي ٻروچ ڏيکار واه واه ڪري ڏيکار بروهي. بروهي به پهلوان آهي گلڻ بروهي جي خاندان مان آهي. ڀاء خاصخيلي آ اڇي سلوار دا خاصخيلي ان جي سامهون پهلوان بروهي خاصخيلي اندر ويندا پٺيان پهلوان ماري ورائي مٿان ٻئي جاڙا جاتا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ادا ٿورو ملڪ کي نبيريو. ماستر سائين الله بچايو خاصخيلي سيٺ ميرومل انهن به بهادر خاصخيلي ميلي جو هي اڳواڻ آهن هنن محنت ڪئي آهي اڳواڻ ته شڪيل صاحب پاڻ آهي پر هنن دوستن جي محنت آهي اسد خاصخيلي ۽ وڏيرو ساڻ خاصخيلي روشن علي خاصخيلي مهربان خاصخيلي مور خاصخيلي قادر ۾ خاصخيلي واه پهلوان آ پهلوان نوجوان آهي هن کان پوء توهان جو وقت ڪونه ايندو ها ڏيکاريو ملهه ڏيکاريو واه مقيم خاصخيلي آ. سيٺ ويرو کي شابس ڊي آر سيٺ ويرو مل واه پهلوان آ. ملهه ٿي وڃي ملهه ٿي وڃي مولا مولا هڪڙي کي ڪرا مولا مولا هڪڙي کي ڪيرائبو جيڪو به ڪري. واه پهلوان واه واه بروهي واه هري خاصخيلي هي هل خاصخيلي جي خاصخيلي خاصخيلي ۾ مبارڪ هو راڻا تو مهاراج ٿي. هل پٽ هل اڄ آخري ڏينهن آهي ڀاڙو به نصيب ڪونه ٿيندو. پهلوان شمن هاڻي وري توهان جي سامهون ٻئي اهي پهلوان جوڙ اچي ويا آهن يقينن شڪيل صاحب کي ملون وڻنديون. محنت آهي راجي مجيداڻي جي. راجي کي گذارش آهي ته شڪيل صاحب ۽ خاصخيلي برادر کان نه وٺي راجو محنت ڪندو آهي راجي جي محنت آهي 4 ڏينهن شڪيل صاحب بنگلي تان اٿي نه جيسين ميلي جي اجازت نه ورتئي راجو مجيداڻو تمام وڏو محنتي آهي واه پهلوان واه. هر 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 هر. هڻ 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 هڻو ٿورا ٻاٽي ٻوڙي ڏيو خدا کي مڃو الاهي جيڪي پهلوان. هاڻ توهان جي سامهون. آئون اپيل ٿو ڪريان هن جوڙي تي پل پل گهڻو ٿيو ڀا حسين صوفه تي 700 روپيا آهي ڀلا ڪو قاضي نڪري 300 ڪري ته 1000 ته ٿئي 1000 کجي وارو نوٽ ٻڌو ته هئڻ گهرجي سٺي جوڙي آهي استاد رانجهي کي گذارش آهي ته سائين شڪيل صاحب کان ۽ ان کان انعام وٺي تنهنجو حق آهي تو محنت ڪئي آهي اٺ ڏينهن هتي لاڳيتا تو لوڙيو آهي پهلا رانجهي کي گذارش آهي انعام وٺي رانجهو مجلاڻو پهلا صوف ملوڪاڻي انعام ڏيو پنجابي ادا هن تار تان ٿورو رهو ڀائو ڇوڪرا ڀائي ته تار ٿوري وڏي آهي يا هي ٿوري صوف ملوڪاڻي پر وري به واه واه پهلوان واه واه پهلوان واه واه شيدي واه واه شيدي نه شيدي نه شيدي نه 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 ڀاء نه هو پهلوان پهلوان آهي پرويز خاصخيلي لڳاتار ٽي ٽي ڪلاڪ هڪڙي ٽيم جو مقابلو ڪندو آهي خاصخيلي. پهلوان ضمير سيٺي ۽ پهلوان گلبهار ڀنڀرو انهن جي بلاء 1300 تياري ڪري قاسم ڊکڻ، پهلوان ضمير سيٺي، گلبهار ڀنڀرو انهن جي بلاء 1300. اها ڀلي جوڙي آ، تمام ڀلي جوڙي آ، پهلوان اسد صاحب جا 500، هاڻ بل ٿي ويو 1700. حاڪم خان جا 500، اسد خان جا 500، بل ٿي ويو 1700. پهلوان ضمير سيٺي ۽ پهلوان گلبهار ڀنڀرو، پهلوان ڀنڀرو ۽. سومري صاحب جون مهربانيون. ماجد علي سومرو منهنجو ماجد سومرو پهلوان به آهي دکڙ سربان ۽ هن جو قومي سردار آهي مهربانيون ايڪو سائونڊ جو وي آء پي ڪري ڏنو آهي يا شڪيل صاحب آيو آهي ان جو تمام مهربانيون پهلوان ڀنڀرو دل وڌايو سٺي جوڙي آهي 1700 روپيا بل ٿي آهي ڀلي مل آهي. ڪلهه اهو چئلينج مقابلو. ادا پهلوان هاڻ غلام حاجي غلام قادر سان ڪو ملهه وڙهي مهرباني ڪري هاڻ ملهار شيدي جو مقابلو ٿيندو پهلوان راهب ٽڳڙ سان 1700 روپيا بلا مهربانيون سائين شوڪت خاصخيلي صاحب هئا مهربانيون خادم حسين خاصخيلي ڪيبن تي واه پهلوان واه اها مل ڪڍ اها مل ڪڍ اها مل ڪڍ فقير فقير فقير. دڪاندار آيو آهي سيٺ نواز هنگورو دوستو دڪاندار جي خريداري ڪريو خدارا دڪاندارن وڏا خرچ ڪيا آهن ۽ عيد جو موقعو آهي پنهنجن مٽن لاء مائٽن لاء يارن لاء دوستن لاء ۽ نياڻين لاء ننگن لاء دوستو خريداري ڪريو سڀئي دڪاندار الله جي آسري تان ڏي آيا آهن هي خريداريون ڪندو هنن جي روزي ٿيندي تڏهن آئيندي ايندا مهرباني ڪري ڀلو دڪاندار سيٺ نواز هنگورو پهلوان مير حسن ڀنڀرو اچي پهلوان مير حسن ڀنڀرو ادا ٽي جوڙا آرام هلندي پهريون ته شريف ۽ ملڪ ڪرايون پهلوان گل بهار ڀنڀرو ۽ پهلوان ضمير شيدي ٺٽي ضلعي جو شيدي سانگهڙ ضلعي جا ڀنڀرا بل 1700 ملان شيدي بل کڻي ويو 1200 روپيا بل کڻي ويو 1200 واه پهلوان واه هڪ ڀيرو وري توهان جي سامهون شوڪت خاصخيلي واه پهلوان واه سيٺ ويرومل ها ديا واري سيٺ واه ڀاء شڪيل ادا شوڪت مونکي نالو تمام ڀلو پهرين ڏينهن ٻڌايو چي سيٺ ويرومل کي کڻ ڪم واري شيء واه اٿئي واه پهلوان واه سخت مقابلو. پالا زمين سيڌي گلبار ڀنڀرو ملائي 1700. اهو پهلوان گلبار ڀنڀرو جنهن واهه جو ماريو پهلوان شيديء کي پهلوان مريد ڊک. عباس مجيد پهلوان سوڍو ڌوڻيجو ۽ پهلوان هيڏانهن پهلوان چمن ڊکڻ. ۽ پهلوان الله نو آجاڻو الله کي ڪم مان ڀايان ٿو پهلوان الله نو آجاڻو. جي مل ۾ سيدي پيري لاء هڻو. ڪالهه سائين پير جي ماڙي کان سائين ظاهر شاهه ڪالهه ان کي به ڌڪ ڏاڍا لڳا. اڄ سائين ڪپڙا ڪو لاٿا آهن. هاڻ توهان جي سامهون انٽرنيشنل پهلوان چڻ. آئون شوڪت خاصخيلي صاحب جو مهربان. شوڪت خاصخيلي منهنجو تمام قابل احترام آ. سائين شڪيل صاحب جيڪڏهن نه هو رئيس شڪيل احمد ته هن تمام سهڻي نموني سان چارئي ڏينهن ميلي کي هلايو. اڄ به هن جون مهربانيون جنهن انعام ڪيا 500 روپيا. بابا هاڻي ائين تيئن اهي ڀنڀرا ڪر کڻي ايندا آهن جيڏي مهل پنجاب لهندو آهي اوڏي مهل مهرباني ڪري جيڪر. ڳالهاء اسد سان ڳالهاء. 500 هزار هزار. خاص ڪيلي آ نذير احمد ڀٽي صاحب جا بل هڪ شهزادي جا بل ٿيا آهن مرشد سائين عباس پير جو هي ميلو سدائين جوڳين ڪيو پر هاڻ اسان مسلمانن جي به هٿ ۾ اچي ويو آهي. پهلوان شريف وئي سڏي پر مون کي افسوس ٿو ٿئي نورمل بروهي جو ته جيڏو بروهي پهلوان مون انهي پهلوان لاء ڪلمو پڙهي تان ان ڏينهن ڳالهه ڪئي ته بروهي کي هتي تڪڙ مان ڪير نه ماريندو ماريندو اهو پهلوان رٿل آهي خاص ڪري اهو چوٽ جو پهلوان پر افسوس آهي ته سڃاڻپ نه آهي هتي واه پهلوانو سائين شوڪت صاحب اچي ويو. پهلوان نعيم شيدي ادا. منهنجون اکيون پٽيل هن تنهنجون خدا ڪندو پور به اهڙو ٻڏو نئي اسان جي گهر واريء کي چوي ادي مون کي پاڻيء ڌڪ پيار. ها اسان کان ڪنهن ڪونٿي ورتي تو جهڙي ڀلي کي تڏي ڏني اسان ڏي به کڻي ڪن ڪيائين. چڱي جو هي توکي ڏني. واه پهلوان واه. مريو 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 تنهنجو مريو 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 مريو. ڍڳو پير تيرا ڍڳي جو ملازا. پهلوان ضمير شيدي، پهلوان نورو بروهي فروز، ڀلو پهلوان آ. ضلعي جي ڪمان مئي جي سر تي روزانو بل ٿيا آهن پر اڄ. سيٺ ميرومل جو مون عرض ڪيومانس ته سيٺ صاحب تمام سٺي جوڙي آهي، چي 200 رپيا منهنجو بل آهي ميرحسن ڀنڀري جو. سيٺ ويرومل، سيٺ ويرومل وري توهان جو وارو اچي توهان جي لاء به آئون عرض ڪندس. بلڪل توهان جو حق آهي، پهلوان آهيو، سنڌ جي ثقافت. هاڻ مير حسن ڀنڀري تي سيٺ ديوان ويرومل سريء کان ٿاڻو پيو بولا خان جنهن جو بل 200 رپيا. واه پهلوان واه، فقير ارباب علي خاصخيلي. واه ري نذير واه. اسان توهان سڀني جو مهربان ۽ ادا گامو خاصخيلي. تنهنجي ساڻ جا شهزادا مڙئي ڏانهن موڪليائين 200 رپيا. آئون مهربان جو شڪر گذار پهلوان ڀنڀرو مهربان خاصخيلي زاهد خاصخيلي سخت مقابلو پر سائين بهادر بهادر جي بهادر خاصخيلي آ. پهلوان اهو پهلوان مير حسن ڀنڀرو جنهن واهه جو ماريو پهلوان ارباب فقير. ڪجهه اهي مليا ۽ سائين مقيم ٻيو ڪنهن جو حڪيم حڪيم ڪنهن جو حاڪم جا 500 وٺ 200 رپيا سيٺ ديان مل 200 رپيا ڏنا مير حسن ڀنڀري کي پهلوان هالاڻو جاڻو هاڻ وري پهريون جوڙ وري پهريون جوڙ اچي ويو تنهنجي سامهون. واه وڃ وڃ هنگوراء سيٺ ديوان ويرو مل جون مهربانيون جو فقير ارباب کي 100 رپيا فقيرن جو قدر ڪريو. انعام ڏيو انعام ڏيو شريف کي به انعام ڏيو. واه پهلوان واه واه پهلوان واه شبن رکڻ هاڻ ملهار شيدي اچي ويو حسين پهلوان راهب ٽيگر واه هڻ هڻ. نه ٺهه ٺهه ڇڏ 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 گرمي آ ڇڏ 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 بس بس. مهربان ڪاسي بل 1500 ٿي ويا هوشياري شيدي ڪابوري ٽگر 500 رپيا ادا ولي محمد هنگورو ان جو بل آهي پهلا نور محمد بروهي پريس ڪاسڪي تي 500 رپيا ادا گل بهار کي بل نه مليو آهي ان کي بل پورو ڪري ڏيو واه پهلوان واه. تڳڙ، تڳڙي شيدي، انعام ڏيو، شمن کي انعام ڏيو، شمن جو قدر ڪريو. ها شمن جي شمن ڀلو پهلوان آ، ڊکڻ کي انعام ڏيو. واه پهلوان واه. خاصخيلي سڏ ڪري سوڍي کي انعام ٿا ڏين. چارئي ڏينهن ڪريو آهي، اٿئي ملو. واه پهلوان واه. واه ري ملهار، واه پهلوان حسيني، راهب تڳڙ وڃي. هلو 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 واه مير جا. دوستو توهان ڏسي رهيا آهيو Malakra T V Malakra T V like ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو. نورمحمد خاصخيلي ابو نورمحمد بروهي ۽ پهلوان خاصخيلي. پرويز خاصخيلي ۽ پهلوان. نور محمد بروهي ضلعو نوابشاهه ۽ ضلعو سانگهڙ. پهلوان نور محمد بروهي ۽ پهلوان پرويز خاصخيلي بروهي ضلعو نوابشاهه خاصخيلي ضلعو سانگهڙ. ولي محمد خان هنڱوري جو 500 بل آ پهلوان پرويز خاصخيلي ۽ پهلوان نور محمد بروهي انهن تي ولي محمد جو بل آ 500 پهلوان خاصخيلي ۽ پهلوان بروهي پهلوان خاصخيلي پهلوان پرويز خاصخيلي ۽ پهلوان نور محمد بروهي انهن تي بل آ 500 پهلوان پرويز خاصخيلي ۽ پهلوان نور محمد بروهي ضلعو نوابشاهه لڳي تاڙي لڳي تاڙي. اهي ڪانهن. اسان لونگ ملهاري موجود آهن. ولي محمد هنگورو. ادا توهان ويهو نه توهان بيٺا هوندو اسان ويٺا هوندا سين مزو ناهي. توڙي پورا ٿيا ٺيڪ. سخت مقابلو. 200 روپيا بل ٿي ويو. منهنجي قابل احترام عزت ماب محترم جناب سيٺ ويرومل جنهن جي هتي تمام وڏي ياري دوستي حالانڪ اصل هي ٿانو بولا خان احمد خان اتان جا ديوان جيڪي سائين باقر شاهه جيلاني جا خاص ڪري مريد هوندا آهن هن جو بل آهي سائين عباس پير تي اڄ هن جوڙي تي 200 روپيا بل ٿي. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان الاهي بخش مري شيدي جو پلان ٿو وٺي. مير حسن ڀنڀرو پهلوان بروهي بل 700 چوندو پڙها به ڏياري ڪلاڪ ٿيا ڪير نٿو وڙهي آئون ٿو وڙهانس پهلوان نعيم شيدي ڪوڏو ملاح. بروهي هوشيار ٿي بروهي مون دوست منهنجي ڀاء کي چيو آهي ته بروهي منهنجو ڀاء آهي ملهه ڏيکار واهه واهه ڪري ڏيکار 700 رپيا ڏي ولي محمد هنگورو منهنجو ڀاء آهي جنهن کي مون بل رکايو آهي 500 رپيا هن رکيو آهي ها هلا. واهه ري خاص ڪري واهه واهه ري. محمد بچل مڪراني، رئيس محمد بچل مڪراني، نبي بخش شاهجهانو، ولي محمد هنگورو، بهادر خاصخيلي، نامو خاصخيلي، مهربان خاصخيلي، واجد خاصخيلي، زمان خاصخيلي، محترم علي خاصخيلي، روشن علي خاصخيلي، قادر بي خاصخيلي، ڪانيلو خاصخيلي، مونس خاصخيلي، رحمان ۽ رحيم خاصخيلي. هڻ واهه ري واهه، کڻ لوگ ملها کڻ، کڻ لوگ. سائين ڪريم بخش شاگرد آ پيارو لوگ ملها پهلوان آ. هاڻ. لکيو 1800 ادا عبادت ۾ سو به اٿو. بسم الله هاڻي گنج ٿيو آهي جيڪو ٿئي پيو اچي پيو تون بسم الله ڪري ملهه وڙهه انشاء الله 2000 ٿيندو پهلوان گلبهار. نبي بشار هل پنجابي هاڻ هلي هل پنجابي هلي ڳوٺ هلي اٽو پيا آهي هل هل پنجابي هلي اٽو پيا آهي هل سخت مگل ويرو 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 مل به هلي ويهو واه پهلوان واه سوڍي نه ماري سگهيو پنجابي کي شمن واه جو ماريو واه هوشيار the 2000 2000 2000 پوء مل پوء مل لڳي تاري لڳي تاري نعرا حيدري نعرا. ڀنڀرو، الاهي بخش مري، الاهي حاجي غلام قادر ڊکڻ ۽ پهلوان مير حسن ڀنڀرو. اي ڀنڀرا پاڻ زميندار آهن ۽ ڀٽائي جا عيوضي آهن. ٻئي ڀائر ڀلا پهلوان آهن. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان. مير حسن اهو پهلوان واه ري ڀنڀرا واه. اهو پهلوان گلبهار ڀنڀرو جنهن سيٽي آ لاهه بچي. خاص ڪري آ مهربانيون سائين قادر بخش کي خاص ڪري جي پنجون انعام ڏنو. ها هاڻان سوچان ٿو جيڪر منهنجي حياتي هوندي ته انشاء الله ته آئيندي تي هوٿي ٻوڏو به هوندو سلام ڪوش به هوندو لالا رحيم به هوندو لطيف وارو ملاکڙو هتي انشاء الله ميلو به وڏو هوندو. هتي فصل ڪونه پوکبو، ميلو ئي ميلو هوندو. رڳو خاص ڪري ساٿ ڏين، پهلوان ڀنڀرو، ڊکڻ. ڪير ڪونه ٿو ٽوڙي، ماڻهن کي عشق شوق آهي، ماڻهو ڪٿي ٿا وڃن. واه پهلوان واه. واه پهلوان ڊکڻ واه. ڊکڻ ئي پهلوان ڀنڀرو. مير حسن سولنگي جون مهربانيون، عبدالغفور خاصخيلي جون مهربانيون، جنهن ويچاري هن به وڏي دوست محنت ڪئي آهي. دڪاندار ڀلو سيٺ نواز هڱورو. واه ڙي واه. واه ڀنڀرا واه.